ميرپورخاص مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون شهباز علي لغاري جي رپورٽ مطابق سنڌ ايمپلائيز الائونس تحت پوري سنڌ جيان ميرپورخاص ۾ به سرڪاري ملازمن آفيسن جي تالابندي ڪري احتجاجي ڪئمپون قائم ڪيون ويون آهن جتي 23 سيپٽمبر کان احتجاج جاري آهي ملازمن چيو آهي ته حڪومت جي پينشنن ۾ ڪٽوتي ۽ الائونس ختم ڪرڻ وارو فيصلو کين معاشي طور تباهه ڪرڻ جي برابر آهي جيڪو ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو. احتجاج ڪندڙن پنهنجي مطالبن ۾ واضح ڪيو آهي ته پينشن ۾ ڪٽوتي کي مڪمل رد ڪيو وڃي، disparity reduction allowance, D R A, جو 50% الاٽمينٽ منظور ڪيو وڃي، ايڊهوڪ رليف ۽ ٻين الائونسز کي بنيادي پگهار ۾ ضم ڪيو وڃي، مستقل روزگار ۽ رٽائرڊ ملازمن سميت شهيدن جي وارثن کي مڪمل تحفظ ڏنو وڃي. ان سان گڏوگڏ سرڪاري ملازمن سان ٿيندڙ ناانصافين جو خاتمو ڪري 70% ڪٽوتي ختم ڪئي وڃي ۽ رجسٽريڊ پاور کي بحال ڪيو وڃي. ميرپورخاص ۾ ڪمشنر ۽ ڊپٽي ڪمشنر آفيسن ۾ مڪمل تالابندي ڪئي وئي جتي آل سنڌ ايمپلائيز الائونس تحت احتجاجي ڪئمپ قائم ڪئي وئي جنهن ۾ روينيو ملازمن تپيدار ايسوسيئيشن اڳواڻ سڄڻ راهمون، روينيو ايمپلائيز يونين جي صدر محمد صديق مري، محمد بخش لغاري، محبوب چانڊيو، وحيد ابڙينگ، عبيد بنگلاڻي ۽ ٻين اڳواڻن شرڪت ڪئي.